السلام علیکم ناظرین، امید کرنا سارے خیریت نال ہوسن، دعا ہے اللہ پاک ساریاں کی اپنے حفظ و امان چ رکھن۔ تے ماڑا ناں ہے آشان نوشاہی قادری۔ تے تساں تکی رہے ہو اساں اپنا کشمیر پیراڈائز ولاگ چینل۔ تے اے چینل اساں اج تھوں سٹارٹ کیتا ہے، اساں نا فرسٹ ولاگ سی۔ اس ٹائم اساں کھلتے ہوئے ہاں اپنے ڈگار بازار نے کول ہی ایک جگہ ہے، اتھے کھلتے ہوئے ہاں۔ تے کیمرہ مین تساں کی تھوڑے جے نظارے دسن جگہ نے، اس تو بعد اساں اگلی گل کرنے ہاں۔ تے اے جگہ بالکل ڈگار بازار تو تھوڑا جا اگے اچھو۔ تے اے جگہ ہے، اس کی جڑا، اس نا ناں ہے، اس کی اساں کراس ہے آخنے ہاں، مین کراس جڑا ڈگار محلہ ہے جڑا ادھر جانا ہے۔ تے باقی تے باقی اج نا اساں نا جڑا ولاگ ہے، اساں ڈگار تھوں جانا چھترو، براستہ ڈڈیال اساں چھترو جانا۔ چلو چلنے آں پھر اساں اپنے ولاگ نا آغاز کرنے آں۔ تے ایک واری میں ریکویسٹ کرساں کہ اساں نا چینل ہے، اس کی تساں سبسکرائب کرنا، بیل آئیکن کی پریس کرنا، تاکہ اساں جڑی ویڈیو اپلوڈ کرساں اس کی نوٹیفکیشن آئی جاسی۔ تے تساں لازمی سبسکرائب کرنا، تے اساں اپنے ولاگ نا آغاز کرنے آں۔ اساں نا ولاگ جڑا ڈگار تھوں چھترو سٹارٹ ہوئی گیا ہے، تے اساں اس ٹائم ڈگار بازار تھوں نکلی تے اگے اچھو، جگہ نا ناں ہے رجوہ۔ اساں رجوہ تھوں جانے پے ہاں، تے انشاءاللہ تساں کی رستے نا تساں کی روڈ بھی نال نال دسنے جانے ہاں۔ تے انشاءاللہ اگے بھی تساں کی ہر جگہ نا تعارف بھی کرواساں۔ اگے بے شمار جگہ اچھنی ہیں چھترو جانے واسطے۔ تے انشاءاللہ تساں کی ہر جگہ نا نال نال ناں بھی دساں، تعارف کرواساں۔ تے تساں تکو روڈ۔ ہاں جی ناظرین، تے اساں رجوہ دربار ہے، چمبا شریف دربار نا ناں ہے، اس دربار کول پہنچی گئے ہاں۔ تے اے تساں کی اس دربار نا تھوڑا جہا وزٹ کروانے ہاں۔ تے انشاءاللہ اساں کوشش کرساں نیکسٹ ٹائم کہ تساں کی اندروں بھی دربار نا انشاءاللہ وزٹ کرواساں۔ دراصل اج اساں چھترو نا تساں کی بایا، تے انشاءاللہ چھترو اساں وزٹ کراساں۔ تے انشاءاللہ دربار نا تساں کی اندرونی منظر بھی انشاءاللہ ضرور دساں۔ تے اے جگہ جناب رجوہ ہے۔ تے باقی اس تو بعد جڑی اگے جگہ اچھنے آلی ہے، انشاءاللہ اس نا بھی تساں کی ناں باساں۔ تے تساں اے تکو۔ بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے۔ جنت نشاں یہ ملک ہے، یہ ہر جگہ تحریر ہے۔ بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے۔ اس میں ہیں جنگل گھنے اور ساتھ ہیں دریا رواں۔ بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے۔ جنت نشاں یہ ملک ہے، یہ ہر جگہ تحریر ہے۔ بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے۔ اس میں ہیں جنگل گھنے اور ساتھ ہیں دریا رواں۔ اس کے مقابل ملک ہے کوئی کہاں۔ ہاں جی ناظرین، تے اساں پہنچی آئے آں تھارا بازار۔ اے تکی سکنے ہو تساں، اے بازار اس ٹائم دکاناں بند ہن کیونکہ اج جمعے نا دن ہے، تے جمعے نا ٹائم وی ہونا پیا، اس وجہ توں دکاناں جیڑیاں ہن او بہت کم کھلیاں ہوئی ہن۔ تے اے جناب ہے تھارا بازار ہے۔ اے وی تکی سکنے ہو تساں، اے بارشاں نی وجہ توں جیڑیاں تباہیاں ہوئیاں ہن، لوکاں نے گھر ٹہی پے ہن، اس توں بعد کندھاں وی ٹہی پیاں ہن بندیاں نیاں، کافی نقصان ہوئے ہن۔ تے اے دربار ہے، اے تھارا نی مشہور دربار بابا بدلی سرکار دربار ہے۔ تے اس کی وی تساں تکی سکنے ہو، تے اس دربار نا وی تساں کی انشاءاللہ اندرونی وزٹ ضرور کرواساں۔ تے اتھے نا وی تساں اے تکی سکنے ہو کہ اتھے وی کتنی تباہی ہوئی ہے بارشاں نال۔ تے بس اللہ اگے ایہہ دعا کرنے ہیں کہ اللہ پاک اساں پر کرم کرن، ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھن۔ تے باقی اس دربار نا تساں کی وزٹ ضرور کرواساں انشاءاللہ، دوسری دربار نا وی تساں کی وزٹ کراساں انشاءاللہ۔ ہن نال نال تساں کی ہر ہر جگہ نا انشاءاللہ وزٹ کروایا کرساں۔ اے اساں پہنچی گئے ہاں بن سپیلاں۔ تے اے روڈ جیڑی ہے، نیچے آلی روڈ ہے، جانی پئی ہے۔ اے روڈ کلر سیداں، پنڈی اسلام آباد، اے دان گلی پل، دان گلی پل تے ہر بندے کی اے پتہ ہے ہوسی۔ تے اے روڈ ہے جیڑی، اس روڈ اساں جانا ڈڈیال۔ تے ڈڈیال جانے واسطے اے آلی روڈ ہے۔ تے اس جگہ نا ناں ہے بن سپیلاں۔ تے بن سپیلاں اساں پہنچی آئے آں۔ تے اس تو بعد اگے اساں ایک ہور جگہ دسنے آں۔ اس تو بعد اے روڈ جیڑی جانی پئی ہے، اس جگہ نا، اس چوک نا ناں ہے خواجہ اکبر چوک، بن سپیلاں۔ تے اے روڈ تساں تکی سکنے ہو، اے روڈ بائی پاس ہے، بائی پاس بنائی نے، پہلے نہیں سی، کچھ ٹائم ہویا اس کی بنتے ہوا۔ اے بنتی ہے، اے لگنی اگے امب چنگی، امب چنگی پر جائی لگنی ہے۔ تے اساں ڈڈیال تو وی نکلی تے امب چنگی جائی سکنے آں، پر اے بنانے نا مقصد اے ہے کہ رش وغیرہ زیادہ ہونا، تے ایزیلی اتھوں آسانی نال بندے جیڑے ہن، مطلب اگر کسے جلدی جانا کسے جگہ، تے او آسانی نال اس روڈا پروں جائی سکنا۔ تے ہن اساں بن سپیلاں توں نکلے آں تے رٹا سٹارٹ ہوئی گیا ہے۔ تے اے اساں رٹا روڈ پروں جانے پے آں۔ ہاں جی ناظرین، تے اے بلوٹ اساں پہنچی آئے آں، مین بلوٹ چوک ہے جیڑی، اتھے اساں پہنچی آئے آں۔ تے اے تساں تکی سکنے ہو کہ عوام نا رش، اتنا رش خیر اج کونی ہے، ویسے بہت زیادہ رش ہونا ہے۔ اج جمعے نی وجہ توں رش کونی اتھے۔ تے ویسے بہت زیادہ رش ہونا اتھے، گڈی کھڑانے نی جگہ وی نہیں لبنی۔ تے اساں انشاءاللہ ڈڈیال بازار نا جیڑا وزٹ ہے، اساں کی نیکسٹ انشاءاللہ ولاگ وچ کراساں۔ اساں اتھوں سجی سائیڈ جانا ہے، آکھیاں کہ اساں چھترو جانا ہے۔ اے تکی کنو اساں ڈڈیال زمان چوک، زمان چوک ہی اساں آئی گئے ہاں۔ اے تکی سکنے ہو ڈڈیال اگر تساں جانا تے سدھا اگے جاسو اس رستے۔ تے سیاکھ، خادم آباد، چھترو، اس تو بعد کنڈور، اے تکی کنو تساں۔ اے ادھر جیڑیاں جیڑیاں جگہ ہیں نا، انہاں نا اے بورڈ لگا ہوا ہے، اتھے لکھیا ہوا ہے کہ ادھر کہڑی کہڑی جگہ ہے۔ تے اے اساں ہن، ہاں جی ناظرین، تے اساں پہنچی آئے ہاں چورا کراس۔ چورا کراس وی اس کی آخنے، تے چورا موڑ وی اس کی آخنے۔ تے کراس وچ پہنچی تے فیر تساں دسنے آں کہ ادھر دو روڈاں جانیاں ہن۔ اک روڈ کنڈور جانی ہے، اس میں دساں کہ کنڈور کیڑی جانی ہے، تے سیاکھ چھترو جیڑی جانی ہے، او وی تساں کی، اساں سیاکھ آلی روڈ پر جانا ہے، چھترو آلی روڈ پر۔ سیاکھ تے چھترو اکے روڈ جانی ہے، خادم آباد تے بٹلی ہوئی گیا۔ تے کنڈور جیڑی ہے، اتھوں اے بس اساں پہنچی گئے آں، تساں کی دسنے آں۔ اتھوں جیڑی سدھی روڈ اگے جانی پئی ہے نا، اے روڈ کنڈور جانی ہے، تے اساں اتھوں کھبے ہتھ ہوئی جانا ہے، کیاں کہ اساں چھترو جانا ہے۔ تے اے روڈ جیڑی ہے، اے جانی پئی ہے کنڈور۔ ہاں جی ناظرین، تے اساں پہنچے ہیں جی چھترو بازار وچ۔ تے اے تکی سکنے ہو ماشاءاللہ، چھوٹا جہا بازار ہے، اتنا بڑا بازار نہیں ہے، پر ماشاءاللہ بہت خوبصورت ہے۔ تے نیکسٹ تساں کی ڈیم نا وی تھوڑا جہا وزٹ کراساں، ڈیم نے کنارے اساں جانا، ڈیم نا وی تساں کی تھوڑا جہا وزٹ کرواساں انشاءاللہ۔ تے اے بازار نا تساں وزٹ کری کنو۔ ہاں جی ناظرین، تے اساں بالکل اے تکی سکنے ہو، اساں ڈیم نے کول آئی گئے ہاں۔ تے ماشاءاللہ اساں تکی سکنے ہو کتنا خوبصورت نظارہ ہے ڈیم نا۔ بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے۔ جنت نشاں یہ ملک ہے، یہ ہر جگہ تحریر ہے۔ بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے۔ السلام علیکم، کیسے ہو سارے دوست؟ ٹھیک ہو؟ امید کرنا سارے خیریت نال ہوسن۔ تے امید کرنے آں کہ اج نا ساڑا جڑا ڈگار تھوں چھترو نا ولاگ سی، او تساں پسند آیا ہوسی۔ تے سارے دوستاں کی ریکویسٹ ہے کہ جتنا ہوئی سکنا ویڈیو کی تساں شیئر کرنا اپنے دوستاں نال۔ اس تو بعد ایک باری پھر ریکویسٹ ہے کہ ساڑا جڑا کشمیر پیراڈائز ولاگ چینل ہے، اس کی تساں سبسکرائب کرنا، بیل آئیکن کی لازمی پریس کرنا۔